بلوچستان ہائی کورٹ ءِ پیسریگیں صوبائی وزیر محمد خان طور ءِ نااہلی کالعدم قرار دیگ بوتگ۔ چیف جسٹس نعیم اختر افغان و جسٹس گل حسن ترین ءَ کیس گوش داشتگ۔ اے بینچ ءَ آرٹیکل 162 ایف ءِ ردا الیکشن کمیشن ءِ فرمان نامہ کالعدم قرار داتگ۔ الیکشن کمیشن ءَ محمد خان طور اتمان خیل ءَ جعلی ڈگری کیس ءَ نااہل قرار داتگ۔ لورالائی ءِ سیشن آمید گس ءَ جعلی ڈگری کیس ءَ محمد خان طور ءَ 3 سال ءِ قید ءِ سزا بوتگ۔ زانگ بہ بیت، پیسریگیں صوبائی وزیر محمد خان طور ءِ سزا و نااہلی ءِ فیصلہ ہائی کورٹ ءَ چیلنج کنگ بیتگ۔ یک برے پدا ما شمارا نوکتریں الرٹے دیگ ءَ ایں۔ بلوچستان ہائی کورٹ ءَ چہ، بلوچستان ہائی کورٹ ءَ پیسریگیں صوبائی وزیر محمد خان طور ءِ نااہلی کالعدم قرار داتگ۔ چیف جسٹس نعیم اختر افغان و جسٹس گل حسن ترین ءَ اے کیس گوش داشتگ۔ اے بینچ ءَ آرٹیکل 162 ایف ءِ ردا الیکشن کمیشن ءِ فرمان نامہ کالعدم قرار داتگ۔ الیکشن کمیشن ءَ محمد خان طور اتمان خیل ءَ جعلی ڈگری کیس ءَ نااہل قرار داتگ۔ لورالائی ءِ سیشن آمید گس ءَ جعلی ڈگری کیس ءَ محمد خان طور ءَ 3 سال قید ءِ سزا۔ زانگ بہ بیت، پیسریگیں صوبائی وزیر محمد خان طور ءِ سزا و نااہلی ءِ فیصلہ ہائی کورٹ ءَ چیلنج کتگ۔